اجازت شما محترم نماینده دستگاه اجرایی پرزیدنت جمهوری ترکستان، نمایندگان واسطه اخبار آمد، حاضرین گرامی، پیش از همه تشریف شما را به اگنتی حفظ میراث تاریخی و فرهنگی نزد حکومت جمهوری ترکستان خیر مقدم می‌کنم. طور قبلا اطلاع داشتیم فهرستی دولتی یادگارهای تاریخی و فرهنگی در تحریر نو تهیه شود. می‌گفتید که عملی شوی همین فهرست تهیه آن در کدام سطح قرار دارد؟ همزمان خریطه شورش واسع نیز از نو رنگ شود. می‌گفتید که این هم در کدام سطح قرار دارد؟ تشکر. اگنتی حفظ میراث تاریخی و فرهنگی این به واسطه فهرست‌نگاری است. آغاز فعالیت ما پیش از همه با قیدگیری و فهرست‌نگاری یادگاری‌های تاریخی و فرهنگی و معرفی شخصیت‌های برجسته در این سمت و شمار می‌رود. باید تذکر داد که چون که در بالا قید کردیم طبق سندهای معیاری حقوقی مقام وکالتدار در طول هر یک 5 سال باید یک مراتب مانیتورینگ یادگاری‌های تاریخی و فرهنگی رو در کشور به انجام رساند. این عمل از جانب کارمندان اگنتی در دوام طول سال 2025 خب بسیار در سطح خوب به انجام رسانده شد. باید تذکر داد که از ماه فوریه سال 2025 تا ماه دکمبر سال سپری شده کارمندان اگنتی همشون در سفرهای خدمتی از خود مقام سر کرده تا ناحیه 8 تمام یادگاری‌ها رو یک به یک گشتن مانیتورینگ، یعنی که بقیه‌گیری کردن و از وضع واقعی اونها خب باخبر شدن و اینم به واسطه این برای حفظ، برای نگهداری یادگاری‌های تاریخی و فرهنگی پیش از همه معلومات دست داد. واقع بودن از وضعیت واقعی آنها است و از همه مهم که خب بقیه‌گیری یادگاری‌های تاریخی و فرهنگی این به واسطه خب تشبوس و دستور پیشوای معظم ملت بود که باید که اول یک رویخطی مقدماتی باشد که در آن در حقیقت ما معین سازیم که خب کاتگوری یادگاری‌های تاریخی و فرهنگی چنانه که پیشوای معظم ملت در پیام خود ارائه نمودن جهت تهیه خب قانون درباره باستانشناسی از بس که 70% یادگاری‌های تاریخی و فرهنگی یادگاری‌های باستانی هستند، در همین روند اگنتی جهتی خب مانیتورینگ، یعنی که بقیه‌گیری یادگاری‌ها و بعد در اساس فهرست دولتی یادگاری‌های تاریخی و فرهنگی نقشه‌بندی کردن آموزش یادگاری‌های تاریخی و فرهنگی ملت رو مورد عمل قرار داده است. وابسته به خب تأسیس خطسری خب قهرمانی خلق تاجیک واسه باید مخصوص قید نماید. خب قهرمان خلق تاجیک واسه یکی از قهرمان‌های بود که در ذات خود خب مانند ندارد، زیرا که یک شخصی وطندوست، شخصی بود که یک خود یک شخص مقابل یک امپرای امارت بخارا خب شورش برداشت و این هم به واسطه با تشبوس پیشوای معظم ملت جهتی معرفی سزاوار و در نهاد این ملت قدیم هزاران هزار فرزانه ملت امروز متاسفانه از مورد آموزش، از حیات و فعالیت آنها از توجه کمی دور مانده است و محض در دوره صاحب استقلالی کشور خب پیدا کردن فرزانه ملت و معرفی سزاوار آنها و ملت تاجیک خصوصا با جوانان و نورسان که امروز برای آنها این حتما باید که معرفی‌گری یا اینکه یک نمونه عبرت باشد. در همین روند خب کارمندان اگنتی در اساس دستور پیشوای معظم ملت خب تحلیل خب خطسری قهرمان خلق تاجیک واسه را علیه مورد عمل قرار دادن و در روزهای نزدیکترین خب بخشیده به نوروز بین المللی خریطه نوی خب قهرمان خلق تاجیک شورش واسع در یکجایگی با عالمان ساحه خب دسترس کل هواداران تاریخ و فرهنگ و فرزانه ملت تاجیک می‌گردد. در دوره ثباتی از جانب کارمندان اگنتی 120 یادگاری نو کشف کردید و
ба таври мушаххас мисол меовардед ки кадом ёдгориҳо ҳастанд ва онҳо ба кадом навъи ёдгориҳо мутааллиқ мебошанд. Ташаккур. Аз 70% ёдгориҳои бостон, ёдгориҳои мероси таърихию фарҳангии кишвар маҳз ёдгориҳои бостонӣ ҳастанд. Барои мисол, хоб агар мо шурӯъ аз шаҳри Турсунзода кунем, 4 ёдгории бостонӣ дар шаҳри Турсунзода, 1 дар ноҳияи Шаҳри Нав, хоб 2 дар шаҳри Ҳисор, хоб 4 ёдгорӣ дар шаҳри Норак, хоб 4 ёдгорӣ дар ноҳияи Айнӣ, дар шаҳри Панҷакен, дар ҳудудҳои шаҳри Панҷакен. хоб дар маҷмӯъ дар 12 шаҳр ноҳияҳои кишвар хоб зиёда аз 120 ёдгориҳои мероси таърихию фарҳангӣ ба қайди давлатӣ гирифта шудаанд ки аз ин 40% ёдгориҳои бостонӣ, хоб 30% ён ёдгориҳои монументалӣ ва боқимонда ёдгориҳои меъморӣ ба шумор мераванд. Пожалуйста, вот у нас сейчас в городе идет снос зданий советских. Да. На некоторых из них есть вот каменные мозаики советские. Да. Народ очень волнует, где вот мозаики уже снесенных домов, где они, может быть, хранятся временно, или, и что с ними будет после того, как на этом месте построят новые здания. Спасибо. Вы прекрасно все помните, когда был вопрос о переносе от других памятников советской эпохи. Например, здесь были танк, вы если помните, и все они тогда волновались, куда они будут деваться-то. Правительство Республики Таджикистан, именно уважаемый мэр города, уважаемый Рустам Имомалиев, этот вопрос всегда ходит на несколько шагов впереди. Мы все прекрасно помним сейчас парк Дружбы, парк Победы, да? Вот кто туда поедет, действительно наслаждается. То они были в Розни до этого. А сейчас вот когда поедете, действительно это ухоженное в прекрасном месте. По этому поводу руководство агентства уже обратилось к комитету по строительству, что при выдаче лицензии, при проведении перестройки, вот это, переносе все это, чтобы они вот это, как вы сейчас элементы, мозаика и другие вот элементы, которые действительно они красят. Они красят, они действительно в очень хорошем состоянии. Было представлено вот такое представление, письмо с учетом, чтобы в дальнейшем они были в каком-то месте. А в этом вопросе уже ведется работа, и это, уже было обращение агентства к строительным компаниям и непосредственно к комитету по строительству.